दिन का सूरज निकला तो ज़री चाय नमाज पर से उठी। सारी रात इसे नींद न आई। अम्मा ने इसके कमरे का दरवाज़ा बजाया तो इसका दिल उछल पड़ा। वो जानती थी कि वो इसे किस लिए बुला रही थी। तभी वो उठी और कांपते हाथों से दरवाज़ा खोला। इसकी रोई हुई घबराई हुई आंखें देखकर उन्होंने इसे अपने सीने से लगा लिया। परेशान क्यों होती है मेरी धई, मैं साथ हूँ, चल। उन्होंने कहा तो इनका हाथ सख्ती से थामते इनके साथ हो ली। कुछ ही देर में वो हवेली पहुंच गए। वो पहली बार हवेली आई थी। बड़ी भी बैठी तख्त पर। अम्मा ने इनके हाथ पर प्यार किया तो उन्होंने सर हिलाया और तस्बीह करते हुए आंखों के इशारे से आने की वजह जाननी चाहिए। वो जी मेरी दही को छोटे चौधरी साहब ने बुलाया था जी। इसे कहा तो उन्होंने हैरत से इसकी तरफ देखा। भला वली का क्या काम था इस छोकरी से। उन्होंने सोचा और बैठने का कहा और अंदर पैगाम भिजवाया। वो तवज्जो से इसकी जानिब देख रही थी जो बुरी तरह घबरा रही थी। और कुछ ही देर में अंदर से बुलावा आ गया। तुम यहीं बैठो, चौधरी जी ने सिर्फ लड़की को बुलाया है। नौकरानी बोली तो इसने माँ का पल्लू थाम लिया। नहीं, वो रो धोने को थी। चल जा, तेरे मेरे पोते को और भी काम है। वो गुस्से से बोली तो अम्मा से ने इसे इशारा किया और खुद अल्लाह से दुआ करने लगी कि सब खैर हो। जबकि जरीश खौफजदा सी अंदर आई। ये कमरा है चौधरी साहब का, अंदर चली जा और एहतियात से, गुस्से के तेज़ हैं। नौकरानी कहकर चली गई जबकि जरीश की हिम्मत अंदर जाने की नहीं हो रही थी। मगर वो कुछ हिम्मत करके दरवाज़ा बजाकर अंदर आई तो वली ड्रेसिंग के सामने खड़ा बाल बना रहा था। शीशे में इसका अक्स देखकर मुस्कुराया। ओहो, तुम्हारा तो कल से इंतज़ार था। सुनाओ कैसी जा रही है सदाम फजल खान से आशिकी। वैसे ज़बरदस्त, कल देखकर अंदाज़ा हो गया इसकी चॉइस कमाल है। वो जैसे बोल रहा था जरी ज़मीन पे गिरती जा रही थी। अरे रोने क्यों लगी, तुम्हारी जैसी लड़कियों के लिए ये बातें आम ही तो हैं। तुम्हें मेरे मुंह से अपनी तारीफ़ लगता पसंद नहीं आई। वो परफ्यूम खुद पर छिड़कता सोफे पर बैठकर 1 मिनट को इसने घड़ी की तरफ देखा। जरीस ने के आंसू उसकी अपनी जूती पे गिरने लगे थे। हाँ हाँ चलो ठीक है, तुम अपनी आशिकी बरकरार रखो। मगर अब इसमें चौधरी वली की शमूलियत होगी। अब तुम इस कमीने को मेरे लिए उल्लू बनाओगी। नहीं, अचानक ही जरी सख्ती से बोली। ये नामुमकिन था और वली से ज़्यादा घटिया इसने किसी को आज तक नहीं पाया था। अच्छा, वली अपनी जगह से उठा इसके मुकाबले आ गया। जबकि जरीश इसे खाकर 2 कदम दूर हुई और बाहर जाने के लिए पर तोड़ने लगी। जबकि वली ने इसकी कलाई पकड़ के सख्ती से मोड़ दी। ज़्यादा ज़बान चलाई तो चूटी की तरह मसल दूंगा। तुम अब यहीं रहोगी, समझी? बाकी बात तुमसे आकर करूँगा। वो उसको झटकता बाहर निकल गया। जबकि ज़रिश अपने मुंह पे हाथ रखकर बुरी तरह रोती। ये सब क्या था? इसे तो कभी सोचा न था इसकी मोहब्बत 2 दुश्मनियों के दरमियान पीस जाएगी। वो यहाँ नहीं रहना चाहती थी। इसे फ़ौरन सदाम से मिलना था। वो वहाँ से भागी और अम्मा के पास जो इसे रोता देखकर परेशान हुई। जबकि इनके चेहरे पे अलग खौफजदगी थी। अम्मा चले, इसने कहा तो वो सारी ला गई। जबकि बड़ी भी ने आवाज़ देकर इन्हें रोक लिया। ए छोकरी, तू यहीं रहेगी और जब तक वली नहीं आता। वो मसरूफ़ सी बोली। बड़ी भी खैरियत वली सरकार, अब तू पूछेगी हमसे। वो चीखी तो खामोश हो गई और जरीश का हाथ छोड़ा। अम्मा नहीं, मुझे नहीं रहना। अम्मा आप मुझे क्यों छोड़कर जा रही हैं? जरीश ने बच्चों की तरह बिलक उठी। वो बेबस हो गई थी जबकि चौधरी सिकंदर ने एक घूरी से ढाली थी। ए इतना ड्रामा क्यों कर रही है? कल चली जाएगी तू अपने घर, चल जा। अब रुकैया के साथ किचन में, और तू भी जा, सर में दर्द कर दिया। वरना खुद से बोली तो अम्मा खामोशी से बाहर की जानिब चलती। जबकि जरीश से सकती रही। सदाम, अम्मा, अब्बा और दूसरी तरफ वली का इसका दिल बैठने लगा था। गाड़ी तेज़ी से ड्राइव करता हुआ शाम होने से पहले घर पहुंच जाना चाहता था। सदाम फजल खान के दोनों मोहरे इसके हाथ में थे। अब वो अपनी उंगलियों पर नचवाना चाहता था सदाम को। तभी वो तेज़ी से ड्राइव करता गांव की तरफ बढ़ रहा था कि इसकी गाड़ी की ब्रेकें आउट ऑफ कंट्रोल हुई और वो गाड़ी संभाल नहीं सका। गाड़ी दरख्त पे जाके लगी और चौधरी वली के गिर्द रफ्ता रफ्ता सारा गांव जमा होने लगा। मगर ये गांव दुश्मनों का था जहाँ से वो इनकी इज्जत छीन कर बड़ी शान से आज लेकर जाने वाला था। ये जाने बगैर के मुकाबिल इसकी रूह खींच लेगा। अपनी कमज़ोरियाँ इसके हवाले नहीं करेगा। खान काम हो गया, अनायत ने कहा। बहुत खूब अनायत, मरना नहीं चाहिए, जिंदा रखें इसे। वो सकून से बोला। जरीश के पास जाने की तैयारी करने लगा। कि खान जिंदा है, टांगों पर चोटें आई हैं, अस्पताल पहुंचा दें? वो सवाल करने लगा। सदाम ने सर्द नज़रों से इसकी तरफ देखा। तुम ज़्यादा रहमदिल ना बनो तो बेहतर है। पहले ये बता वो नीचे मिला? इसका सवाल इसकी जानिब था जो इसके खिलाफ सारी साजिश कर गया था। जी खान, इसका पता मिल जाएगा। तुम सुस्त हो गया है अनायत। वो धाड़ा। माफ़ी चाहता हूँ खान। अनायत सर झुका गया। इसका मुर्दा लाश इसके गांव में भिजवा दे, इसने हुक्म दिया। जी खान। अनायत सर हिलाता चला गया। जबकि सदाम ने मोबाइल पटका। ढोला साईं, तुम मेरे मरेगा मेरे
ڈھولا سہیں تم مرے گا ہمارے ہاتھوں سے، اتنا تڑپائے گا کہ ہم تمہارا جان نہیں بخشے گا۔ وہ غصے سے بولا اور برش ڈریسنگ پہ پھینک کر وہ کمرے سے نکلا تو جانا راستے میں آ گئی۔ صدام اسے اگنور کرتا جانے لگا۔ لالا مجھے معاف کر دیں، وہ اس کے قدموں میں بیٹھی تو پہلی بار صدام خان کی جان پر بنی تھی۔ کھڑا ہو 1 منٹ میں، وہ تیوری پگ بگاڑے بولا اور اس کا سسکتا وجود کو اپنے بازو کے حصار میں لیا۔ تمہاری شادی اس ولی سے نہیں ہوگا، گھبراؤ مت، اسے سے تسلی دی۔ جانتی ہوں مگر میرا بھائی مجھ سے دور ہو گیا۔ وہ روتی تو صدام کے لب مسکرا دیے۔ بالکل ایسی ہی زرش بھی اس کے لیے روتی تھی۔ دل اس سے ملنے کو مچلنے لگا، مگر صدام لبوں سے ایک لفظ بھی کہے بنا اس کے سر پہ ہاتھ رکھتا باہر نکل گیا۔ جانا جانتی تھی وہ اپنے اصولوں کے خلاف کبھی نہیں جا سکتا۔ آئزہ نے 2 دن کمرے میں گزار دیے تھے۔ حویلی میں ایک نئے وجود کا اضافہ ہو چکا تھا، مگر اسے تو اپنی پڑی تھی بخار اتنے سے اس کا وجود جھلس چکا تھا۔ آج ولی نے دوسرے گاؤں بارات لے جانی تھی، مگر اب تک ولی نہیں آیا تھا۔ اسے اس بات سے فرق نہیں پڑا تھا کون سا، اس نے جانا تھا اس کی حالت بھی تھی بھی نہیں ایسی، اور نہ ہی حویلی میں کوئی ایسی سواگت ہو رہا تھا۔ اماں سے وہ بات بھی نہیں کر رہی تھی۔ خود ہی کمرے سے نکل کر کچن میں آئی تو پانی کے پیاس سے گلے میں کانٹے اگنے لگے۔ اس نے پانی پینا چاہ کے کسی نے نرمی سے اس کی کمر پہ ہاتھ ڈال کے اسے خود میں بیچ لیا۔ آئزہ کی چیخ نکل گئی جسے شہریار کے ہاتھ کی سخت گرفت نے دبا دیا۔ چھوڑے چھوڑے، وہ خود کو چھڑوانے لگی۔ لو اتنی سی غربت ہو، خود کو آنکھ میں جھونک لیا، لگتا ہے تمہیں مزید وقت دینا چاہیے مجھے۔ وہ ہنسا، گھٹیا انسان ہے آپ۔ وہ غصے سے بولتی سے الگ ہوئی۔ اچھا مجھے نہیں پتا تھا، ویسے یہ بات ابھی پتہ چلی ہے، مجھے پہلے تو نہیں تھی۔ وہ اسے جج کر رہا تھا، آپ کتنے غلیظ ہیں۔ وہ سچ کی سب کے سامنے شریف ترین انسان شخص اندر سے کیا تھا اسی کی عزت کا لٹیرا۔ وہ سوچ ہی رہی تھی کہ زرش کم اچانک ہی کچن میں آ گئی۔ آئزہ نے اس کی جانب دیکھا، اس سے پہلے شہریار متوجہ ہوتا وہ وہاں سے غائب ہو گئی۔ عائزہ کو حیرت ہوئی، اس لڑکی کو تو پہلے کہیں دیکھا تھا اس نے۔ دور رہے مجھ سے، انتقام تو لے ہی لیا ہے آپ نے۔ وہ اپنی توجہ سامنے اچھے سے تیار شیار شخص پہ کرتی بولی، جبکہ شہریار مسکرا کر اس کی آنکھوں کے پھولے پپوٹے دیکھ رہا تھا۔ اچھا تمہیں ایسا کیوں لگ رہا ہے کہ یہ انتقام ختم ہو گیا ہے؟ وہ اس کے نزدیک ہوا جبکہ عائزہ اس سے پھر تھیر ہوئی۔ شہریار مجھے بخش دے، مت گرائے اتنا، مجھ سے سک اٹھی۔ میں گرا ہوں میں؟ عائزہ بی بی تم گری ہو، محبت کی دھجیاں تم نے بکھیری ہیں، اس کے چتڑے تمہیں اتنے برے کیوں لگ رہے ہیں؟ اس کا ہاتھ سختی سے جکڑتا اسے اپنے نزدیک کر گیا، جبکہ عائزہ کا دل بیٹھ گیا۔ اس کی انگلیوں کی بے باک حرکت اپنی کمر پر محسوس کر کے وہ تڑپ اٹھی، مگر مقابل اس پر رحم کھانے کے ارادے نہیں رکھتا تھا۔ وہ اسے دور ہو جانا چاہتی تھی۔ چھوڑیں، وہ چیخی، آواز بند کرو۔ وہ اس سے زیادہ چیخا۔ حویلی میں چونکہ سب باہر کی جانب تھے، تبھی سے آوازوں کی پرواہ نہیں تھی۔ محبت کو ذلیل کر دیا تم نے، اور جو آپ کر رہے ہیں وہ اس کی گرفت میں پھر پڑائے، جبکہ شہریار نے اسے مزید خود سے دور نزدیک کیا۔ اسی قربت میں عجب مدہوشی تھی۔ کیا کر رہا ہوں میں بس اپنی سابقہ حقوق ہی تو وصول کر رہا ہوں۔ اس کی گردن پہ اپنی انگلیوں کا لمس چھوڑتا وہ مزید اس پر جھکا تو عائزہ نے اپنے جسم کی گویا پوری طاقت لگا کر اس کو خود سے دور جھٹکا۔ شہریار نے سنجیدگی سے اسے دیکھا۔ میں خود کو مار لوں گی، سمجھے آپ اب دفع ہو جائیں یہاں سے۔ وہ بری طرح روتی اپنے کلائی پہ چھری رکھ گئی، آنکھوں میں ایسا تاثر تھا کہ آر ہو جائے گا یا پار۔ شہریار نے اس کی جانب دیکھا اور باہر نکل گیا۔ وہ اس کو نقصان پہنچا کر بھی نقصان نہیں دینا چاہتا تھا، تبھی وہ چپ چاپ نکل گیا، جبکہ وہ وہیں بیٹھی سے طرح سے سک اٹھی۔ کسی کو بتائے آخر کس کو کون تھا اس کا؟ ماں نے ہی تو سب کرایا تھا، باپ اس کو دیکھتا ہی کب تھا، اور باقی سب کو کیسے کیسے اپنے لوٹنے کی داستان بتائے۔ اس کی سسکیاں گھٹی گھٹی پورے کچن میں گونجی تو زرش جو کب سے باہر کھڑی تھی اسے رہا نہیں گیا اور وہ اندر آ گئی۔ میں معافی چاہتی ہوں بی بی جی، مگر آپ ایسا مت روئیں، وہ کچھ جھجکتی ہوئی بولی، جبکہ عائزہ نے اس کی طرف دیکھا، اپنے آنسو صاف کیے اور اپنی جگہ سے اٹھی۔ زرش کو لگا سے برا لگا، تبھی وہ خاموشی سے باہر جانے لگی کہ عائزہ کی آواز پر رکی۔ تم کون ہو؟ یہاں کیا کر رہی ہو؟ اور خود کو سنبھالتی ہوئے سنجیدگی سے بولی، وہ چھوٹے صاحب نے بلایا تھا جی، اور انہوں نے کہا ہے کہ یہیں رہو۔ زرش کو رونا آیا، جبکہ عائزہ کو ولی پر غصہ آیا۔ ایک بھائی اس کی زندگی برباد کر رہا تھا، جبکہ دوسرا کسی معصوم کو تکلیف پہنچا رہا تھا۔ تم مت رو، چلی جاؤ اگر جانا چاہتی ہو۔ وہ بولی لہجے میں مضبوطی تھی۔ وہ جی مجھے اپنی اماں کے پاس جانا ہے، یہاں تو کوئی جگہ نہیں ہے میرے لیے۔ وہ کب سے یوں ہی پھیر رہی تھی، نہ بیٹھنے کی جگہ نہ سونے کی، آخر کرتی کیا وہ؟ عائزہ کو اس پر ترس آیا۔ تم میرے روم میں رہ لو۔ وہ مسکرائی تو زرش نے اس کی طرف دیکھا۔ اس سے پہلے وہ کچھ بولتی کہ عائزہ نے اس کا ہاتھ پکڑ اپنے ساتھ لے گئی۔
जबकि ज़रिस कुछ सुकून आया था, कोई तो था रहम दिल, वरना वली से वो शिद्दत से खौफज़दा थी। पूरे गांव में आग की तरह ये खबर फैली थी कि वली बहुत बुरी हालत में खेतों में पाया गया है। ये सबके लिए हैरानकुन बात थी। जबकि शहरियार सर पे पाँव रखे दौड़ा था। वली की हालत देखकर इसके कदमों तले ज़मीन खिसकी थी। फ़ौरन हॉस्पिटल पहुंचाकर वो डॉक्टर का इंतज़ार कर रहा था, जो आधे घंटे बाद निकला। चौधरी अब बेहतर हैं, सिर्फ चोटें ज़्यादा आई हैं, बाकी वो ठीक हैं, डॉक्टर ने कहा। तो शहरियार ने सुकून का सांस लिया और फ़ौरन डॉक्टर की इजाज़त देकर अंदर कमरे में वली के पास गया। तो वली होश में था, दीवार को घूर रहा था। तुम ठीक हो? उसका हाथ थाम कर बोला। सदाम को कत्ल करना है, इसकी बहन को कत्ल करना है, इसकी माशूका को कत्ल करना है। वो दांत कचकचा कर बोला। तो शहरियार ने सर्द सांस खींची। मैं सरपंच से बात करता हूँ, इसने कहा। बस वली चीखा और जख्मी शेर लग रहा था इस वक्त। मजीद एक और लफ्ज़ नहीं। क्या वो मुझे भी मेरे बाप की तरह बेबस समझता है? वो धाड़ा था। शहरियार खामोश हो गया। गुस्सा तो इसे भी बहुत आया, मगर वो जानता था ऐसा कुछ होगा, क्योंकि वली ने भी तो सदाम के कलेजे पे हाथ मारा था। बदला तो निकलना ही था ना। तुम सब्र कर सकते हो, शहरियार ने इसे समझाना चाहा। शहरियार, मुझे अकेला छोड़ दो। इसे सर्द नज़रों से इसे देखा और खामोशी से बाहर निकल गया। वो जानता था ये सिलसिला यूं नहीं रुकेगा, इस तरह तो वो दोनों एक दूसरे की जान ले लेंगे। सद्दाम काफ़ी खुश दिखाई दे रहा था, मगर वो भूल चुका था ये सिर्फ वक्ती था। हॉल में बैठा सिगरेट की गश्त लेते हुए वो ज़रिश के बारे में सोच रहा था। इसे वक्त नहीं मिला था इसके पास जाने का, इसे मोबाइल का तरीका समझाने का। वो चाहता था कि इसके मोबाइल की टोन बार बार बजे इसके मैसेज से, मगर अफसोस वो कब से इन आशकाना तरीक़ों को जानती थी। जबकि आज तो जश्न का दिन था। वली को इसकी औकात और हैसियत अच्छे से याद करवा कर वो काफ़ी खुश लग रहा था। इसका मोबाइल बजा। नंबर देकर इसकी भांजे के लिए। हुकुम सरदार, वो दोस्ताना लहजे में बोला। तो मुकाबिल की जानिब से कहकमा उभरा। कैसे हो खान? A1। तुम कैसा है? कैसा वापसी हुआ पाकिस्तान? वो बालों में हाथ फेरता बोला। बस लंदन की गलियों से दिल भर गया था, सोचा पाकिस्तान आ जाओ। मुकाबिल अपनी आदत से मजबूर होकर बोला। तो सदाम ने नफ़ी की। तुम नहीं सुधरने वाला, अजीब इंसान है, कभी आशिकी का मान नहीं जान गया तो हज़ार रुपये मंडवाना छोड़ देगा। वो बोला। तो मुकाबिल हंसा था। तुम्हारा लहजा बता रहा है गदब का इश्क हो चला है। मुकाबिल ने छेड़ी। तो जरिश का हसीन चेहरा निगाहों में घूम गया। असरती रह गया यार, का दीदार नहीं हो पा रहा। वो ठंडी आ भरता बोला। जबकि मुकाबिल फिर हंसा। दुनिया बहुत आगे निकल गई है मेरे भाई, मोबाइल जिंदाबाद। मुकाबिल ने जैसे इसकी तवज्जो मोबाइल पर कराई। साईं, हमारा साईं ज़रा अनपढ़ सा है, बस हमारा दिल का ज़बान पढ़ता है। इसे कहा ये मोबाइल शोबाइल का पता होगा। खैर, तुम कब आ रहा है? जल्दी बताएगा। सद्दाम ने बात बदली। तो मुकाबिल ने नफ़ी की। नहीं भाई, तुम्हारे गांव की जहल देवियाँ मेरे काम की नहीं, मुझे दूर रखो। और तुम्हें पता है ज़रा मेंटल सा बंदा हो, अपनी पसंदीदा चीज़ों के बिना नहीं रह सकता। वो मजबूरी बयान करने लगा। जबकि सद्दाम ने ज़बरदस्त गाली से नवाजा। गामड़ आदमी, तुमको कल यहाँ पहुँचना है, बाबा साहिब खुश होगा तुमको देख कर। और हम, तुम जानता है तुमसे ज़्यादा मेंटल है, समझा? वो हकमिया कहकर फ़ोन बंद कर गया। जबकि मुकाबिल अरे अरे करता रह गया। कॉल बंद करके इसने यार की तरफ देखा, जो मोबाइल की जानिब देखता आ रहा था। हाथ साईं, कैसा मिजाज है? वो खुश अखलाकी के इंतहा पर तक के हाथ हंसा। आज तो आप खुश देख रहे हैं। वो उसके नज़दीक आया। अरे हम बहुत खुश अखलाक बंदा है, तुम सबको न जाने क्यों ऐसा लगता है कि हम सड़ा हुआ है। वो मज़े से बोला। हाथ हंस दिया। कैसे मानता, बताता वो वाकई सड़ा हुआ इंसान था। सदाम, जबकि इसका शाना थपथपाकर बाहर चला गया। आज घुड़सवारी का मूड था, जबकि इसका सुल्तान बाप भी बनने वाला था और वो इसी की पीठ पर घुड़सवारी करना चाहता था। हाथ सदाम को देखकर ऊपर जाने लगा कि किचन में से नूर दिखाई दी। वो किचन में आ गया जानबूझकर। इस दिन के बाद इसके दिमाग में एक सोच ली थी, मगर वो मौसर निकली, तभी वो अपनी सोच पर अमल नहीं कर सका। वो अंदर आया तो नूर जो सलाद काट रही थी रुक गई। कॉफ़ी दो मुझे। वो चेयर पर बैठकर मसरूफ़ अंदाज से बोला। नूर का दिल तो किया इनकार कर दे, समझता क्या था वो खुद को, और सबसे अलग था। और कोई कॉफ़ी अच्छा भी, जिसके देखने के अंदाज से मुकाबिल परेशान हो जाए। न जाने उसका एक्स तरह कर रहा था। तभी वो बिना कुछ बोले इसके लिए कॉफ़ी बनाने लगी। हाथ तिरछी नज़रों से इसे देख रहा था। 5 मिनट में कॉफ़ी तैयार हुई और इसने इसे वो हाथ के सामने रख दी कि इसे रखने से पहले हाथ ने इसकी उंगलियों समेत कॉफ़ी का कप थाम लिया। इसका अंदाज़ बहुत गलत था, जबकि लबों की तराश में अजीब मुस्कुराहट। दूर काँप सी गई, मगर वो बुज़दिल नहीं थी। तभी इसने अपना हाथ झटक के छुड़ाया तो कॉफ़ी का मग हाथ पर गिरा। यू बिच, वो चीखा। इससे पहले उस पर हाथ उठाता, नून ने इसके मुँह पर थप्पड़ दे मारा।
مجھے گالی دینے کے بارے میں اگلی بار سوچنا بھی مت، تمہاری غلام نہیں ہوں میں۔ وہ بھی غصے سے چلائی، ہاتھ سے کم بھی وہ 2 سال چھوٹی تھی، مگر اس کے کسی بھیانک انداز میں گھبراہٹ نہیں تھی۔ ہاتھ حیرانگی سے اسے دیکھ رہا تھا جو کچن سے باہر بھاگ گئی، جبکہ ہاتھ نے ساری ٹیبل الٹ دی۔ تمہارا ایسا بندوبست کروں گا کہ پناہ مانگو گی۔ وہ موبائل ہر نمبر پر ڈائل کرتا ہوا بڑبڑایا۔ بستر میں پڑ کر اس کو لگا جیسے اس کے بستر میں آگ لگ گئی ہو۔ تیری بہن تو میری بیوی بنے گی۔ اسی سوچ میں صدام کو جیسے للکار کر کہا تھا، وہ بھی بہت جلد، کتنی بار ٹروائے گا میری ٹانگیں۔ وہ شدت غصت سے اپنی جگہ سے اٹھا۔ ٹانگوں پر بازو پر چوٹ زبردست تھی، مگر نفرت کی آگ سکون نہیں لینے دے رہی تھی۔ تبھی وہ بستر سے اٹھ کر چلنے کی کوشش کرنے لگا، لڑکھڑایا، گرا، مگر خود ہی سنبھلتا، قدم سنبھالے، قدم آنکھ میں جلتا۔ وہ ہاسپٹل سے باہر نکل آیا، شریان وہیں تھا، مگر اس وقت کہاں تھا وہ نہیں جانتا تھا۔ اس کا خاص ملازم اس کو دیکھ کر دور تک ہنستا آیا، اور ولی نے اس کے بولنے سے پہلے اس کو گاڑی چلانے کا حکم دیا، جسے وہ ہر حال میں مانتا۔ تبھی ولی کی گاڑی دشمنوں کے گاؤں کے سمت چل پڑی۔ وہ کیوں موت کے گاؤں کنویں میں جا رہا تھا، یہ بات تو ملازم بھی نہیں جانتا تھا، مگر وہ خاموشی سے چلاتا گیا۔ خان حویلی سے کافی فاصلے پر گاڑی رکوا کر وہ رات کی سیاہی میں اس حویلی کو دیکھ رہا تھا، جسے وہ جلا کر بھسم کر دینا چاہتا تھا، مگر اس کے اندر وہ وجود بھی تھا جسے چوٹی کی طرح مسل کر وہ حقیقت میں صدام کی ٹانگیں ہاتھ پاؤں توڑ دینا چاہتا تھا، جبکہ زریش کو اتنی جلدی وہ منظر عام پر نہیں لا سکتا تھا، اس لیے تو وہ فیصلہ کر چکا تھا۔ اس نے گاڑی کا دروازہ کھولا۔ معافی چاہتا ہوں چھوٹے چودھری صاحب، مگر آپ یہاں کہاں؟ ملازم سمجھا نہیں، پانی مانگ سے ملنے جا رہا اپنی منگ سے ملنے جا رہا ہوں، اب ان زخموں پہ مرہم وہی رکھے گی، اسے سرد لہجے میں کہا۔ تو ملازم ہکا بکا رہ گیا، جبکہ ولی آگے چلنے لگا۔ اس کے لیے گھر میں داخل ہونا مشکل نہیں تھا، وہ دیوار پھلانگ کر وہ اندر داخل ہوا تو پاؤں کی تکلیف ناقابل برداشت سی ہو گئی، مگر افسوس کہ وہ قرار نہیں سکا، وہ اور انتقام نے اسے سکون لینے نہیں دیا۔ وہ اندر چپکے سے داخل ہوا، آدھی رات کا سما تھا، دشمن اتنے سکون سے کیسے سو سکتا ہے؟ وہ مکرا ہنسی ہنسا اور اوپری جانب آ گیا۔ وہ جانتا تھا جانا کا کمرہ کون سا ہے، بہت پہلے وہ ساری تحقیق نکلوا چکا تھا۔ وہ یہ بھی جانتا تھا کہ صدام بھی ان کی حویلی کے چپے چپے سے واقف ہے۔ ہینڈل گھمایا اور قسمت کا ساتھ تھا کہ دروازہ کھلتا چلا گیا۔ بیڈ پر سفید آنچل ایک طرف پھیلائے، سفید لباس میں اپنی مومی ہاتھوں کو مہندی سے سجاتی، اڑتے بالوں کی آوارہ لٹوں کو بے پرواہ چھوڑے وہ حسن مجسم اس کے سامنے تھا، وہ جیسے اس کے نوخیز حسن کے سحر تلے۔ بالکل اسی خاموشی سے کمرے میں داخل ہوا، عجیب احساس نے پورے وجود کو جکڑ لیا۔ اس کی دلکشی حواسوں کو مفلوج کرنے کو تھی کہ کسی کی موجودگی پا کر وہ خود مڑی اور پٹیوں میں جگڑے وجود کو اپنے سامنے دیکھ کر اس کی بے ساختہ چیخ نکلی، جسے ولی نہ روکتا تو ضرور وہ صدام کو یہاں بلا لیتی اور شاید وہ یہاں سے زندہ نہیں جاتا، مگر اس کا مقصد کچھ اور تھا اور وہ کچھ اور سوچ کر یہاں آیا تھا، اور اب اس کی دھڑکنیں مقابل کے حسن کے سحر میں دھڑک رہی تھی، مگر افسوس تھا دیر نہیں، جلدی وہ اپنی آنکھوں کے زاویے بدلتا، سخت خباثت بھری نگاہوں سے اس کو دیکھنے لگا، جو اتنی پیاری سی اس سے بدلہ لینے اس کے استقبل پہنچی تھی۔ ہاں، جیسے وہ پنچایت میں بدنام کر چکا تھا، ہونا تو اسے اس کا ہی تھا، یہ طے تھا۔ کیا یہ میرے لیے لگ رہی تھی مہندی؟ اس کے منہ پہ سختی سے مزید بڑھاتا بولا۔ جانا کا دم خوش ہو گیا، اسے اس شخص سے بہت خوف محسوس ہوتا تھا، اور وہ کیسے ان کے گھر میں اور پھر اسی کے کمرے میں وہ پتے کی طرح کانپ رہی تھی۔ ارے تم تو رونے لگی، اس میں رونے والی کیا بات ہے، منگ ہو میری، مگر افسوس مجھے مہندی بہت بری لگتی ہے۔ اس نے ایک ہاتھ سے اس کا مومی ہاتھ پکڑا، جبکہ دوسرے ہاتھ سے اب بھی لبوں کو سختی سے بند کیا ہوا تھا۔ جانے کے لیے یہ لمحے روح فضا تھے، مگر اس کی گرفت میں جکڑی کھڑی تھی، کیونکہ پشت پر دیوار تھی۔ اس کے ہاتھوں کی حرکت پر اس کا کانپتا وجود مزید کانپ اٹھا، آنسو ٹوٹ ٹوٹ کر ولی کے ہاتھ پہ گرنے لگے۔ جانا اس سے اپنا ہاتھ چھڑانا چاہتی تھی، مگر ولی نے اس کی ساری مہندی کو برباد کر دیا۔ پھر اپنے ہاتھ کو دیکھا جس پہ مہندی لگ چکی تھی، اور لڑکی کتنا روئی جا رہی تھی، اسے جانا کی آنکھوں میں دیکھا جو خوف سے پھیل رہی تھی۔ اگر تم بولی، چیخی یا کسی کو بلانے کی کوشش کی، ام نہیں، تم بولو گی بھی، چیخو گی بھی، بلاؤ گی بھی اپنے اس 2 ٹکے کے بھائی کو، تبھی بھی برداشت کرو، میں بھی تمہارے ذلیل بھائی کی وجہ سے بہت تکلیف برداشت کر رہا ہوں، مگر وہ مجھے فقط جسمانی دے سکتا ہے، اور میں اس کو اندرونی اذیت دوں گا۔ اس کو اس جھٹکے سے مڑتا اس کے منہ میں اس کا دوپٹہ ٹھوسا ہاتھ باندھ کیا۔ جانا پھڑپڑا گئی، وہ بے بسی سے اس کے مسکراتے لب دیکھنے لگی۔ خوبصورت ہو، کافی دلکش بھی، سفید رنگ زیادہ پہنتی ہو،
اور ڈرپوک بھی، اگر صدام کی بہن نہ ہوتی تو تمہارے ساتھ چانس بنتا تھا، مگر اب نہیں۔ اس نے ادھر ادھر دیکھتے ہوئے بیڈ سے اپنے ہاتھ صاف کر دیے۔ جانا سہمی سی دیوار سے لگی ہوئی تھی۔ ولی اس کو توجہ سے دیکھنے لگا۔ کل پرسوں یہ اس سے اگلے دن شاید تم میرے کمرے میں ہو، وہاں میں تمہاری نظروں میں اس سے زیادہ خوف دیکھنا چاہوں گا۔ مسکراتا سرشار سا وہ اس کے چہرے پر انگلیاں چلانے لگا، جبکہ جانا نے اس کا ہاتھ جھٹکا اور ولی نے اس کے منہ پر تھپڑ کھینچ مارا اور وہ وہیں رک گئی۔ جرأت اتنی رکھنا جتنی کہ میں اجازت دوں، اگلی بار تمہیں دیکھنے قابل بھی نہیں چھوڑوں گا۔ میرا ہاتھ جھٹکا تو آنکھ سے ٹوٹے موتی کو جھک کر لبوں سے چنتے وہ بہت نزدیکی سے اس کی ساکت جامد پتلیوں کو دیکھے گیا اور پھر اس کے منہ سے کپڑا نکال کر اسے اپنی باہوں کے سار میں لے لیا۔ جنا کسی ٹوٹی ڈال کی طرح اس کے وجود کا حصہ بنی۔ مسکراؤ، ولی تصویر بنا رہا تھا۔ جانا جیسے کچھ سمجھنے کی صلاحیت نہیں رکھتی تھی، وہ اسی طرح اس کو دیکھی گئی، جبکہ ولی نے شانے جھکا کر دو چار تصویریں لی جس میں کہیں سے بھی جانا کے بندے ہاتھ دکھائی نہیں دے رہے تھے۔ ولی مطمئن سا دوبارہ اس کے دور ہوتے وجود کو دیکھنے لگا جو چلانا چاہ رہی تھی، مگر اس کی ایک گھوری نے اس کے گلے میں آواز کا گلا گھونٹ دیا۔ ملاقات بہت قریب سے ہوگی اگلی، وہ اس کے چہرے پر اپنی انگلیوں کے نشان دیکھ کر مسکراتا کمرے کا دروازہ کھول کر باہر نکل گیا، جبکہ جانا نے بمشکل اپنی چیخ کا گلا گھونٹا۔ سسکیوں نے پورے کمرے کو افسردگی کی لپیٹ میں لے لیا تھا۔ ڈر، خوف، اس کا لمس، وہ خود کو بے دردی سے صاف کرنے لگی۔ وہ دوبارہ جیپ میں سوار ہوا تو جیسے اسے لگا کسی نے اس کو دیکھ لیا ہو۔ وہ بار بار مڑ کر دیکھنے پر مجبور ہو رہا تھا، مگر دکھائی کوئی نہیں دے رہا تھا۔ وہ باہر نکلا تب بھی اسے لگا کسی نے اس کا تعاقب کیا ہو، مگر پیچھے مڑنے پر وہ اندھیرا، خاموشی اور ہو کا عالم۔ وہ کندھے چٹکتا باہر نکل گیا۔ اگر کوئی تھا بھی تو اسے سامنے آتا، مگر سامنے نہیں تھا۔ تبھی ولی اپنی گاڑی میں سوار ہوا اور ڈرائیور کو چلنے کا اشارہ کیا۔ اچانک نظر مہندی لگے ہاتھ پر گئی تو وہ بے ساختہ اس ہاتھ کو کاٹ گیا، اس پوری طرح کہ اس کے ہاتھ سے معمولی خون کی بوندیں نکلنے لگی۔ ایک بار تم میرے شنکشے میں پھنسو، وہ کسی اور ٹریک پر اتر کر سوچ رہا تھا۔ فطری سے جذبے اس کے اندر جانا کو دیکھ کر اٹھ رہے تھے، پھر اس کا ڈرنا سہمنا کمال تھا۔ وہ ہاسپٹل جانے کی بجائے گھر آ گیا تھا۔ اس کا سر بری طرح چکرا چکا تھا۔ وہ جانتا تھا شہریار اسے ڈھونڈتے ڈھونڈتے آدھا پاگل ہو جائے گا۔ تبھی اس نے اسے میسج کیا کہ وہ گھر پر ہے، اور فون رکھ کر وہ بستر پہ ڈھیر ہو گیا۔ اپنی ہمت سے زیادہ اس نے آج حرکت کی تھی۔ اچانک اسے اپنے بنائے گئے کھیل کا خیال آیا۔ صدام، تم نہیں جانتے تمہیں کتنا بڑا صدمہ لگنے والا ہے۔ وہ ہزار موبائل اٹھا کر اپنے ساتھ کھڑی اس محجبین کو دیکھنے لگا۔ پھر ایک اور خیال دماغ میں گوندا، مگر اس خیال کو کل پر ٹال کر وہ پرسکون نیند سونے کی کوشش کرتا۔ اس کی ٹانگوں میں درد کی ٹھیسیں اٹھی اور ملازم اس کے کرانے پہ ڈاکٹر کو لینے چلے گئے، جبکہ رفتہ رفتہ سب کو اس کی آمد کی خبر ہوئی اور سب اس کے کمرے میں جمع ہونے لگے۔